اتنی بدبخت ہوئے جیڑھا ٻئے کوں تاں جی کریندے، جݙاں اماں تے ابا سݙے ول ایݙے رخ چا کریندے۔ ہک حکایت ہے، ہک بزرگ کوں سکدیں لوہندیں جو اللہ پتر ݙتا تے یکا نال ٻلھاون، سینے نال لاون۔ جیڑھے ویلے ہک ݙیہاڑے جھولی اچ ٻلھائی ٻیٹھن، کاں اݙدا اݙدا تے دیوار تے آ ٻیٹھے۔ اوہو ٻال نواں الاوݨ جو پیا سکھدا ہا، آہدے، ابا، اے کیا ہے؟ فرمائنے، میݙا پترا، اے کاں ہے۔ ول تھوڑی دیر دے بعد ڳالھ بھل ڳئی اس۔ ول پچھدے، ابا، اے کیا ہے؟ فرمائنے، میݙا مکھݨا، اے کاں ہے۔ واہ واہ۔ ول ڳالھ بھل ڳئی اس تے ول پچھیس، ابا، اے کیا ہے؟ فرمائنے، میݙا مٹھو آ، اے کاں ہے۔ فرمائنے، 100 واری پتر پچھے، ابا ولدے ولدے سوہݨے سوہݨے ناویں نال ݙسیندا ریہے، لکھیندا ریہے۔ لیکن یارو، اے تاں تہاکوں علم ہے جو اللہ سئیں دا نظام ہے، جیویں بچپن اچ بندہ ہووے، ٻڈھیپے اچ وی اونویں دماغ تھی ویندے۔ فرمائنے، جݙاں وقت مکلایا، ٻچہ جوان ہے تے ابا ٻڈھیپے وچ آیا، اوویں کاں ول دیوار تے آیا، بزرگ کوں اوہو ویلھا یاد آیا۔ آہدے، میݙا پترا، اے کیا ہے؟ کاوڑیج ڳئے، آہدے، وے سئیں، کاں ہے، ٻیا کیا ہے؟ ول تھوڑی دیر دے بعد پچھے نے، پترا، اے کیا ہے؟ وے ابا، ٻہݨ ای ݙیندیں یا اٹھی ونڄاں؟ آہدا تاں ٻیٹھاں جو کاں ہے۔ رو پئے بزرگ، آہدے، میݙا پترا، توں تاں 100 واری پچھا، میں تاں سوہݨے سوہݨے القاب ݙیندا ہم، تیکوں ولدے ولدے جواب ݙیندا ہم، اڄ ݙو واری پچھے۔